Bon, premièrement, عندنا la loi des miles, la loi des miles. En anglais يسموه KVL, Kirchhoff's voltage law. عنده اسم واحد آخر هو la première loi de Kirchhoff. De Kirchhoff. l'énonciation تاعو simple, اللي هي واش تقول la somme algébrique des tensions U dans un mile égale à 0. énonciation simple اللي موالفين نخدمو بها الآن. Bon, une mile هي une seule circuit fermé ou composé de plusieurs composants électroniques. Bon, هذو لي composants يقدروا يكونوا passifs ولا actifs وراح نديرو ان سونس امبوزي نتبعو به ليتود تاعنا باش ما تخلطناش امور. بون هذه لونسي تاعو. نشوفو اكزومبل سامبل تاع اون سول مايل. بون عندنا هذه لا مايل سامبل. عندنا un générateur de tension de bord positif négatif كما نعرفو راح يمد لنا un courant I, qui circule dans cette maille-là. Bon, le problème consiste de trouver la valeur de I. Car les valeurs de cet générateur ces résistances sont données. كيفاش راح نجمدو ذاك I؟ bon نديرو une étude simple. دونك اول حاجه نبداو بها هي نحددو ليسونس دو طونسيون تاع كل اليمون. بون مادام هذا ليليمون اكتيف دونك كيما قلنا عندو une tension de cette sens là E. هذه باسيف دونك tension تاعها يكون عكس اتجاه تاع I. هذا U1 I يمشي منه I دونك هذه ثاني عكس I U2 I هنايا دونك هذه U3. باش نديرو ليتود تاعنا وما نغلطوش بون نبوزو هذا لو سونس نقولو بلي هذا هو لو سونس ديريكت. سونس ديريكت صافي اي اليمون يعكس هذا لو سونس نقولو عليه راهو موان الجبريكمون و اي واحد يكون معاه راهو بليس. نبداو عندنا ليليمون تاعنا الاول هذا نشوفو فيه مع الاتجاه هذا دونك عندنا او نكملو U1 يعكس لو سونس هذا دونك تولي عندنا موان U1 U2 عكس هذا السونس موان U2 U3 عكس هذا لو سونس موان U3 واش قلنا يساوي لا سوم الجبريك إيكال زيرو. دونك عندنا لو ميم كورون كي سيركول نقدروا نروبلاسيو لي تيرم هادون بلا لوا دي la loi d'Ohm U égale RI placé E égale à moins I R1 moins I R2 moins I R3 égale à 0. Bon, on factorise le I interne. Donc نخرجوا I عامل مشترك من لي تيرم هادو. تولي عندنا E moins I facteur commun R1 plus R2 plus R3, le tout égal à 0. Donc, on a finalement I égale E à la somme des résistances R1 plus R2 plus R3.
Donc, كي نكونوا فيه بروبلème وعندنا les valeurs numériques de E et ces résistances-là, donc on peut les déterminer numériquement. في la vidéo الجاية راح نشوفوا la deuxième loi de Kirchhoff était aussi importante. Donc, à la prochaine fois.